اے ساڑے گرائیں وچ لگا ہویا جی میلہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارے جانور جی۔ میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ایک سو ایک خوبصورت سا اساں کی اونٹ نظر آئی رہیا ہوسی جی۔ اور اونٹاں کی جولی رہے جی دربار پر سلام واسطے۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تا۔ اس ویلے میں موجود ہاں جی اپنے گرائیں وچ۔ اتھا تساں چیک کرنے سو جی کافی زیادہ عوام کٹھی ہوئی ہے۔ اے ساری جیڑی عوام کٹھی ہوئی نا جی، اے ہے جی اونٹاں آلی عوام۔ اے ساڑے گرائیں وچ لگا ہویا جی میلہ، جس نا ناں ہے جی پرلیاک آلا میلہ۔ تے اج اتھا ہوئی رہیا جی اونٹاں نا نمائشی میلہ۔ تے ماشاءاللہ تساں چیک کرنے ہوسو جی، بہت ہی خوبصورت اور پیارے جانور اتھا آئے۔ ایک سو ایک خوبصورت اتھا جانور آیا جی۔ اور اے سارے جانور ڈڈیال آزاد کشمیر نے اس جا کٹھے ہوئے اس میلے وچ شامل ہوسن۔ بہت ہی پیارے اور خوبصورت جانور ہے، جے کٹھار سوں، سرکھی سوں، بٹھری سوں اور پلوٹاں سوں، خادم آباد سوں، سیاکھ سوں، ہر جگہ سوں اتھا آئے۔ سو جلے ہو؟ اے کیا ہے؟ میں تھوڑا جہا کم ہے، شادی ہے ایک، تے اس کی اٹینڈ کرتا۔ تے اے میلہ سوں بغیر پھر رہی جاسی نا؟ انشاءاللہ کل میں اٹینڈ کرتا نا، آج تھوڑا جہا میں مصروفیات۔ چلو پھر انشاءاللہ۔ ویسے ہی ماڑے دو دیہاڑے رہی گئے تے میں واپسی ہے۔ اے کیا جی اتنے جلدی؟ ہوئی گئے جی 7، 8 ہفتے۔ 7، 8 ہفتے ہوئی گئے؟ جی، جی۔ اس کا مطلب اساں آخر بڑی ملے ہوئے۔ جی نہ، ملے ہیں تساں کی جناب۔ ہفتہ پہلے ملے ہو نا؟ سر، میں آپ تساں کی اس گڈی کھلائی تے ملیا ہاں۔ ہاں، باقی سب خیر خیریت ہے۔ خیر خیریت۔ چلو پھر انشاءاللہ گپ بنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ شکر الحمدللہ۔ ماڑے چاچے نا ناں کیا ہے؟ بنارس ناں۔ کیڑی جگہ سوں؟ پلوٹ حاجی زمان چوک، مشاور۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے کوئی اونٹ آندا نے؟ جی، اونٹ۔ کیڑا اونٹ ہے سنا؟ اونٹ پچھے رستے لگے اس نے، دو۔ صحیح ہے۔ جی۔ تے ماشاءاللہ کتنے عرصے سوں چاچا ساڑے اونٹاں نا شوق کری رہے؟ اے پتر 45 تو اپر ہی ہے، بچپن نا شوق ہے۔ تے ہن 70 سال عمر ہے، تے ہالے اس نا شوق ہے جی۔ شوق مٹھا نہیں ہویا؟ اے شوق نہیں مٹھا۔ انہاں سالاں میں شوق اور اپر چڑھیا ہی ہے۔ اور اپر ہی گیا۔ تے اونٹاں نا شوق کیسا ہے؟ بہت چنگا شوق ہے، بڑا پیارا شوق ہے۔ تے جیسا کہ تساں اونٹ رکھے، تے انہاں اونٹاں نی کوئی سپیشل خوراک بھی ہونی ہوسی ہے؟ سپیشل جی خوراکاں انہاں نیاں، ہر خوراک ہے انہاں نی۔ جی۔ زیادہ کیا کھانا پسند کرنے؟ زیادہ کھانے موٹھ، چھولا۔ تے اونٹ کتنی عمر چ جوان ہونا ہے کوئی؟ اونٹ 10 سالہ جوان ہوئی ہے۔ 10 سالہ۔ تے ہن اساں تکی رہے ہیں کہ کول کسے تکی رہے، تے نال اے کڈی رہے زبان تے نال آوازاں کڈنے۔ اے جس طرح گلے نہیں کٹھے ہونے تے بنگش کرنے، جی۔ یہ حساب ہی نہ نا۔ اے قدرتی جاننا ہوئے، اپنی زبانہ چ کیا بنے۔ مستی کری رہے۔ مستی، مستی۔ تو ماشاءاللہ تساں چیک کرو جی، جی ہاں۔ ایک سو ایک خوبصورت اتھا جانور آیا۔ اور اے جانور مختلف ایریاں چوں آئے، نہ صرف اتھا خادم آباد نے آئے، بلکہ سرکھی، کٹھار، بٹھار اور سیاکھ سوں اتھا عوام آئی ہے اس نمائشی میلے وچ اپنے اونٹاں کی گھنی تا جی۔ ماشاءاللہ جی۔ اتھا ساڑے لالا جہانگیر بھی آئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ آندا نے اونٹ؟ جی، جی۔ تکلیاں شریف سوں مڑی آئے سو، خیر خیریت نال؟ تے کہڑے ویلے ٹرے سو تے کہڑے ویلے پہنچے ہو اتھے؟ سویلے 6 بجے ٹریا ساں۔ 6 بجے ٹرے ہو تے 3 گھنٹے اتھے پہنچی آئے ہو؟ ہاں۔ ماشاءاللہ جی، اے اونٹ ہوئی ہے؟ جی ہاں۔ کوئی چینج نہیں کیتا نے؟ نہیں، نہیں۔ اور کوئی اونٹ آندا نے؟ نہ، کوئی۔ کوئی نہیں آندا نے؟ ٹھیک ہوئی گیا جی، ماشاءاللہ، تساں چیک کرو جی۔ لالا جہانگیر ہوراں اونٹ فرام سرکھی ٹھار۔ اے بھی سنایا؟ دو ہوئی گئے۔ اونٹاں آلے جنے ٹری پے جی کھیری سوں پلیاگ میلے نی طرف۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا ہی سین ہے جی، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا ویو جی۔ اونٹاں آلے جنے جائی رہے جی پلیاگ میلے نی جانب۔ ماشاءاللہ۔ اساں میلے نی جانب جائی رہے ساں جی۔ تے اتھے اساں کی ملی گئے جی وارث صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ ڈھول بجی رہے۔ اساں مسا بجی رہے۔ اساں استقبال کیتا جی اج خیری۔ بڑی مہربانی۔ اور سناؤ؟ دعا کر جاؤ۔ کوئی تیاریاں یا؟ امن، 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 امن۔ ٹھیک ہے۔ واہ جی واہ۔ اور ہوئی گیا ہونا شروع۔ آخری جانب جائی رہا تو راستے کھلتے ہیں جی، ڈھولا والے استقبال کری رہے عوام نا۔ میلہ شارا، خالیاں رونقاں لگیاں ہوئیاں۔ اس ویلے پہنچی آئی چک بوبا۔ بھنگڑے پر ٹال تے بھنگڑے پر بھنگڑا ہوئی رہیا ہے۔ فائنل چڑھائی چڑھی تے اساں آئی گئے جی اپر سکولے کول۔ اتھا تھوڑی بریک کیتی ہے ڈھولا آلیاں، تاں ہن فیر کم اوہے شروع ہوئی گیا۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں جی خان صاحب ہوراں نے ڈیرے پر۔ عوام اتھا وی کھلتی ہوئی ہے استقبال واسطے۔ اونٹ وی پہنچی آئے ماشاءاللہ۔ اگے اساں چیک کرو نا۔ ہن اساں جائی رہے ہاں جی اور میلے پر، لیاق میلے۔ ماشاءاللہ اساں چیک کرو جی رونقاں اتھے نیاں۔ اونٹ وی اس ویلے پہنچ آئے جی اس جگہ۔ ماشاءاللہ اساں چیک کرو جی، بہت ہی خوبصورت اور پیارے اونٹ جی۔ واہ جی واہ، ہاں، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اونٹاں والیاں قافلہ پہنچ آیا جی کھیری نے مقام پر۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارے جانور جی۔ میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ایک سو ایک خوبصورت سا اساں کی اونٹ نظر آئی رہیا ہوسی جی۔ اے پورے ڈڈیال آزاد کشمیر نا اونٹ اس میلے وچ شامل ہوئے جی۔ واہ جی واہ، واہ جی واہ، میں ماحول بنی گیا، ماحول بنی گیا۔ اور اٹھا کے جلی رہے جی دربار پر سلام واسطے۔ ہن اتھا آخن گے جی دعا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اونٹ تساں چیک کرو، بہت ہی خوبصورت اور پیارے سجائے گئے جی۔ انہاں اونٹھاں کی سجایا گیا جی، اور دلہے نی طرح سجایا گیا جی۔ شغل اونٹھاں نے سٹل جاری ہے۔ اونٹ آئی رہے، گھومی رہے، پھری رہے۔ اور جیہڑے اونٹ لوک پسند کرنے جی، او وی شامل ہوئی رہے اس میلے وچ۔ ٹھیک ہے، ویڈیو کافی لمبی ہوئی گیا، تاں ہن ماڑے خیال جلنا چاہیے گھر، کیونکہ ہور زیادہ لمبی کری ہوئی ویڈیو بنی جاسی ہے گھنٹے، تاں پھر عوام انٹرسٹ نہیں کرن گے۔ تاں اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تاں معاف کرے، تاں بہت جلد تساں نی خدمت وچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔